ئەسسالامۇئەلەيكۇم كىچىك دوستلار، ھەممىڭلار سالامەت ياخشى تۇرۇۋاتامسىلەر؟ ھازىر ھەممىڭلار ھەرقاچان بۇ كېسەللىك تۈپەيلىدىن، يەنى خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدىن تارقالغان بۇ كورونا ۋىرۇسى تۈپەيلىدىن مەكتەپلەردىن تەتىل قىلىپ، ئۆيلىرىڭلاردا دەم ئېلىۋاتقان بولۇشۇڭلار مۇمكىن. شۇنداقمۇ؟ ئەمدى بىز بۇ جەرياندا بۇ كېسەلگە قارشى ئۆزىمىزنى قانداق قوغدايمىز، ئۆزىمىزنى قانداق مۇداپىئە قىلىمىز دېگەندەك، بۇ توغرىسىدا ئاتا-ئاناڭلار ياكى ئوقۇتقۇچىلىرىڭلار سىلەرگە بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۇسۇللىرىنى سۆزلەپ ئۆتكەن بولۇشى مۇمكىن. مەنمۇ بۈگۈن سىلەرگە بىز بۇ ۋىرۇستىن قانداق ساقلىنالايمىز، قانداق قوغدىنالايمىز دېگەندەك، مۇشۇ ھەقتە بىزنىڭ دىققەت قىلىشىمىزغا تېگىشلىك بولغان 15 تۈرلۈك ئىنتايىن مۇھىم قائىدىلىرىمىز بار. مەن ھازىر سىلەرگە مۇشۇنى قىسقىچە بىر سۆزلەپ چىقىمەن. بىز مۇشۇلارغا ئېرىنمەي دىققەت قىلىپ بەرسەك، مۇشۇ دېيىلگەنلەرگە ئەمەل قىلساق، بۇ كېسەلدىن، بۇ ۋىرۇستىن ياخشى مۇداپىئە قىلالىشىمىزغا، ياخشى قوغدىنالىشىمىزغا ئىنتايىن كۆپ پايدىسى بولىدۇ. ئۇنداقتا باشلامدۇق؟ باشلىدۇق ئەمىسە. بىرىنچى قىلىدىغىنىمىز، ئاللاھقا كۆپلەپ دۇئا قىلىمىز. ئاللاھتىن بىزنى ۋە ئائىلىمىزدىكىلەرنى، ئەتراپىمىزدىكى قېرىنداشلىرىمىزنى، دوست-بۇرادەرلىرىمىزنى بۇ كېسەلدىن ساق-سالامەت ساقلاپ قېلىش ئۈچۈن قانداق قىلىدىكەنمىز؟ ئاللاھقا كۆپلەپ دۇئا قىلىمىز. ئىككىنچى قائىدىمىزچۇ، قولىمىزنى سوپۇنلاپ 20 سېكۇنت مۇشۇنداق ئۇۋىلاپ يۇيۇپ بېرىمىز، ھە؟ مۇشۇنداق قانداق قىلىدىكەنمىز؟ ئۇۋىلاپ، سوپۇنلاپ 20 سېكۇنت يۇيۇپ بېرىمىز. مۇشۇنداق چۈشكۈرگەن ياكى يۆتەلگەن ۋاقتىمىزدا قانداق قىلىشىمىز كېرەك؟ تازىلىق قەغەزلىرى بىلەن بۇ ئېغىز بۇرنىمىزنى توسۇۋېلىشىمىز كېرەك. ياكى ئەگەر شۇ ۋاقىتتا يېنىمىزدا قەغەز بولماي قېلىپ قالسا قانداق قىلىمىز؟ بۇ جەينىكىمىز بىلەن بۇ بويىچە توسۇۋالىمىز، ھە؟ دىققەت قىلىدىغان تۆتىنچى قائىدىمىز نېمە دېگىنىمىزدە، كىچىك دوستلار، قولىمىزنى ئېغىز، بۇرۇن، كۆز دېگەندەك بۇ ئەزالىرىمىزغا تەگكۈزمەيمىز، ئوينىمايمىز. بولامدۇ؟ بەشىنچى قائىدىمىز، ئەگەر مۇھىم بىر ئىش بىلەن سىرتقا چىقىپ قالغان ۋاقتىمىزدا باشقا كىشىلەردىن ئەڭ ئاز 3-4 قەدەم ئۇزاق مۇساپىدە تۇرۇشىمىز كېرەك. قانداق قىلماسلىقىمىز كېرەك دوستلار؟ باشقىلار بىلەن ئارىلىقىمىز يېقىن بولۇپ قالماسلىقى كېرەك. بولامدۇ؟ باشقىلاردىن ئۇزاق تۇرۇشىمىز كېرەك. ئالتىنچى بولۇپ دىققەت قىلىدىغىنىمىزچۇ، بۇ ئارىلىقتا باشقا يەرلەرگە بارمايمىز، ئۆيدىكىلىرىمىزگە، ئاتا-ئانىمىزغا مېنى سىرتقا ئەپ چىققىن دەپ ئۇلارنى قانداق قىلمايمىز؟ خاپا قىلمايمىز. بولامدۇ؟ يەتتىنچى قىلىپ قانداق قىلىمىز؟ ئەگەر بىز باشقا بىر يەردىن ئۆيىمىزگە كەلگەن بولساق، ئەڭ ئاز 14 كۈنگىچە باشقا دوستلىرىمىز بىلەن، باشقىلار بىلەن كۆرۈشمەيمىز. شۇ ئۆيدە ۋاقتىمىزنى ئۆتكۈزىمىز، ئۆگىنىش قىلىمىز، ئوينايمىز. ئاتا-ئانىمىزنىڭ بىزگە دېگىنى بويىچە سىرتقا چىقمايمىز، باشقىلار بىلەنمۇ قانداق قىلمايمىز ئەمدى؟ كۆرۈشمەيمىز. بولامدۇ؟ سەككىزىنچى بولۇپ نېمىگە دىققەت قىلىمىز كىچىك دوستلار؟ ئۆيىمىزنىڭ ھاۋاسىنى پات-پات ئالماشتۇرۇپ تۇرىمىز. ئۆيىمىزنىڭ ئىشىكلىرىنى، دېرىزىلىرىنى قانداق قىلىدىكەنمىز؟ پات-پات ئېچىپ، سىرتتىكى ساپ ھاۋانى ئۆيگە ئەكىرىمىز. بولامدۇ؟ توققۇزىنچى قىلىپ قانداق قىلىمىز كىچىك دوستلار؟ بىز ھەر دائىم ئىشلىتىدىغان، قوللىرىمىز تېگىپ تۇرىدىغان نەرسىلەرنى تازىلايمىز، شۇلارنى قانداق قىلىمىز؟ دېزىنفېكسىيە قىلىمىز. ئىشىكنىڭ تۇتقۇچلىرى بولامدۇ ياكى جۆمەكلەر بولامدۇ دېگەندەك، شۇنداق نەرسىلەرنى چوقۇم تازىلاپ تۇرۇشىمىز كېرەك. بۇلارنى ئاساسەن ئاتا-ئاناڭلار قىلىپ بېرىشى مۇمكىن. سىلەرمۇ شۇ بويىچە دىققەت قىلىپ ياكى ياردەملىشىپ قىلساڭلار بولىدۇ. 10- قىلىپچۇ، ئۆزىمىزنىڭ شەخسىي تازىلىق بۇيۇملىرىنى ئۆزىمىز شەخسىي ئىشلىتىشىمىز كېرەك. باشقىلار بىلەن قانداق قىلمايمىز؟ ئورتاق ئىشلەتمەيمىز. لۆڭگە بولامدۇ ياكى ئۆزىمىزنىڭ ياستۇق، كىرلىك دېگەندەك مۇنداق نەرسىلىرىنى چوقۇم ئۆزىمىز يالغۇز ئىشلىتىشىمىز كېرەك. بىلىۋالدىڭلارمۇ؟ ئۇنداقتا دىققەت قىلىمىز، ھە؟ 11-سىچۇ، كىيىملىرىمىزنى يۇغان ۋاقتىدا چوقۇم ئىسسىق سۇدا يۇيۇشىمىز كېرەك. سىلەرنىڭ ئىچىڭلاردا بەلكىم ئۆزىنىڭ كىيىمىنى ئۆزى يۇيىدىغان بالىلار بەك ئاز بولۇشى مۇمكىن، شۇنداقمۇ؟ بۇ جەھەتتە چوقۇم ھەر بىرىمىز ئاتا-ئانىمىزغا رەھمەت ئېيتىشىمىز كېرەك. 12-قائىدىمىز نېمە كىچىك دوستلار؟ باشقىلار بىلەن كۆرۈشكەندە قانداق بىز قول ئېلىشىپ ياكى قۇچاقلىشىپ ياكى قانداق كاللىمىزنى سوقاشتۇرۇپ دېگەندەك بۇ بويىچە كۆرۈشمەسلىكىمىز كېرەك. ئۇنداقتا قانداق كۆرۈشىمىز؟ مانا مۇنداق، ھە؟ ئەسسالامۇئەلەيكۇم. مۇھىم بولغان قائىدىلىرىمىزنىڭ، دىققەت قىلىشقا تېگىشلىك بولغان نۇقتىلىرىمىزنىڭكى 13-سى نېمە دېگىنىمىزدە دوستلار، تاماقلىرىمىزنى ۋاقتىدا يېيىشىمىز كېرەك، ئۇيقۇمىزنى ۋاقتىدا ئۇخلىشىمىز كېرەك، كۆپ-كۆپ سۇ ئىچىپ بېرىشىمىز كېرەك. بولامدۇ؟ تاماق يېمەيمەن، كۆكتات يېمەيمەن دېگەندەك ئۆيدىكىلەرنى ئەمدى خاپا قىلىدىغان ئەھۋال يوق. چوقۇم تاماقلارنى ۋاقتىدا يېيىشىمىز، كەچتە بالدۇر ئۇخلىشىمىز، كۆپ-كۆپ قانداق قىلىشىمىز؟ سۇ ئىچىپ بېرىشىمىز كېرەك. بولامدۇ؟ 14-قىلىپ قانداق قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا، ئەگەر سەل مىجەزىمىز يوق بولغاندەك بولۇپ قالساق، دەرھال بۇنى ئاتا-ئانىمىزغا دەيمىز، بولامدۇ؟ ئانا، دادا، بۈگۈن مېنىڭ سەل مىجەزىم يوق، سەل قىزىپ قالغاندەك، سەل توڭلاپ قالغاندەك ھېس قىلىۋاتىمەن دېگەندەك، چوقۇم بۇنى قانداق قىلىمىز؟ ئاتا-ئانىمىزغا سۆزلەيمىز. ئەڭ ئاخىرقى دىققەت قىلىدىغان، يەنى 15-قائىدىمىز نېمە كىچىك دوستلار؟ ئەگەر مۇشۇنداق قىزىپ قالغان، سوغۇق ئۆتۈپ قالغان دېگەندەك بۇ ئەھۋاللىرىمىز بىراز ئېغىرراق بولۇپ قالسا، دەرھال ئەڭ يېقىن بولغان دوختۇرخانىغا بېرىشىمىز ۋە داۋالىنىشىمىز كېرەك. ئەگەر ئاتا-ئانىمىز بىزنى مۇشۇنداق دەپ دوختۇرخانىغا ئاپىرىمەن دېسە، ھەرگىزمۇ قانداق ئاتا-ئانىمىزغا بارمايمەن، ئۇ بۇ دېگەندەك باھانىلەرنى كۆرسىتىپ، قارشىلىق قىلماسلىقىمىز كېرەك. دوختۇرخانىغا بېرىپ، ياخشى داۋالىنىشىمىز كېرەك. بىزلەرنىڭ بۇ كېسەلگە قارىتا ئاساسىي جەھەتتىن دىققەت قىلىدىغان نۇقتىلىرىمىز مۇشۇ. مۇشۇ قائىدىلەرنى ياخشى بىلىۋالايلى ۋە ياخشى ئەمەل قىلايلى، دوستلار. ئەگەر ئائىلىمىزدە بىزدىن كىچىكلەر بولامدۇ ياكى بىزدىن چوڭلار بولامدۇ، بۇلارغا ياخشى ئەمەل قىلمىسا، شۇلارغا بۇ توغرۇلۇق بۇ قائىدىلەرنى سۆزلەپ بېرەيلى ۋە ھەممىمىز بىرلىكتە بۇلارغا ئەمەل قىلىپ، بۇ كېسەلدىن، بۇ ۋىرۇستىن ساق-سالامەت ئۆتۈپ كېتەيلى. بولامدۇ؟ ئۇنداقتا كېلەر قېتىم كۆرۈشكىچە ھەممىڭلار سالامەت بولۇڭلار. ھەممىڭلارنى ياخشى كۆرىمىز. ئاللاغا ئامانەت.